اللہ رب العالمین فرمائے، فسوف یحاسب حسابا یسیرا۔ قیامت روچا شما آسانیں حساب گرگ بیت، شما ارزانیں حساب بی شمارا۔ اے کیاں؟ اے ہما کہ ایمانش، ہما کہ مومناں، ہما کہ اللہ رسول گپانی سرا صدق و باوریں، ہما کہ آ قیامت منکر نہ ہاں، ہما کہ رسولانی سرا ایمان ہے، فرشتانی سرا ایمان ہے، کتابانی سرا ایمان ہے، ہما کہ اللہ توحید زیراں، ہما کہ شرکش نہ کتا، کفرش نہ کتا، ہما کہ اندلان توکا نفاق نیستیں۔ اللہ اے وڑے مسلمانانی حسابا آسان گی، گناہگارانی حساب بلے آسان ہے، بخلاف کفارانی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، اللہ رب العالمین بندہ لوٹائیں مسلمانا اور آیا ستر توکا کا اور اللہ تعالی جست کا۔ مسلماناں، درست مسلمان، درست مسلمان، یک کہ ہمائیں کہ آئی حساب کتاب نہیں، دومی ہمائیں کہ گناہگار ہیں۔ اے مسلمان گپ بیگ ء، یعنی مومن ہے، ہما کہ ایمان کاریت، ہما کہ اللہ گپانی سرا صدق باور ہیں، رسول گپاں صدق باور ہیں، ہچ دل توکا شک نہ کن۔ اللہ تعالی آئیا کہ استیں نزدیکا وتی لوٹانی اور اللہ تعالی آئی گوما گپ جن، اللہ جند آئی گوما گپ جن اور اللہ تعالی گوشی کہ منی بندہ تو اے کار کتا، تو اے کار کتا، اے گناہ کتا، اے گناہ کتا، گوشی ہو۔ منی درست اقرار کن۔ ہو اللہ ما کتگا۔ اللہ ما کتگا اے گناہ۔ اللہ رب العالمین فرمائنی، اے گناہ تو کتگا چیرکوانی دنیا یا، من کہ استیں ترا ستر کتا کس سہی نہ بیتگ۔ دنیا ء تو اے گناہ کتگا، معصیت کتا، من ترا ستر کتا کس سہی نہ بیتا، مرچی و من ترا ستر کناں، تئی درستیں گناہ من معاف کناں۔ درستیں گناہ اللہ رب العالمین آئیگا معاف فرمائنی اور پدا آئی حسابا، آئی صحفا، آئی نام اعمال دست راست دستا دیگ بی۔ آسان حساب ہمشی مسلمان واسطہ ہیں، وگرنہ کافر واسطہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ کافرا اللہ تعالی قیامت درستیں بنی آدم دیما رسوا کنت اور آئی اعمال پیش بنت کہ ایشی، ایشی چو کتا، ایشی چو کتا، چو کتا۔ ہرچ گناہ کتگی آ دیما ظاہر بی۔ درستانیگا آ کہ استیں رسوا بی۔ بلے اللہ رب العالمین مومنا، مسلمانا ہمیں ڈولا ستر کا۔